السلام عليكم ورحمة الله وبركاته صاحب يال ميل كاستا او الدنيا ذاك شفتان بلقصر بدا صاحب يال عياري يوم مانيكا وحن سوق هذا دورنا وارو وين كساب سن وار محلق اللي هي كبير كي ميسي حالي صوبة حي جرم الكعو حال كي سواسي حالة دحاو جرم لكم مسهلنا يا أرتي هوشي سعوغا قول بي بكو حرنادة جرم الهوشي سؤال بي وادا تهرمتي وحن ايقد دورنا إسبانكي وحن ايقد دورنا كريبسك عيارة وحن ايقد دورنا اخباراتكو اعدن كرمادة حيقة وريقة لح يطبانكا إلا يكو كدن بايا يستدل سوغو بيغ مي صاحبي يال سبسكرايب كنا صار كو جيران كو سوال كو جيري شير تا يو لايك تو سدر غراس صاحبي يا رجعل برنامج كانو غارا وحابين كلو وين اي كوب كا دونكا رونتي ولي والا كل هرهر يا يو خالينا سعودي وا غلبدي محمد ويس عيدي سي سعودي وحا ويان دادالكا كو ديرادي دد تعب اي تير بيلا كو دحاي وا سو دادال لكن سعودي رفانا وا كور ار ولا لو ما نولان كار سعودي تاي كو دغين ميسي ميسي حتى علمي وا كو يسي مر سعودي علغي وا فوري markii suuuda loomaan oo laan kareysna waa rafaan ay duu ka badiyo durka qad galeysa laakiin si safiican bay qaateen laba iyo laba karayo mexico waa kuwi xal ku haray goal difference hatta dishbiliga lagu reebay rabay ya markii dambe gool laga dhalay mooyaane awar waa sugnaa messi waa kii soo baxay bolanse waa kii baxsaday nasiibkiisa ku baxsaday rutiyo habeenkuna ciyaaraha ugu soo horeeyay magribka waa morocco iyo canada morocco awi soo gudbi karta waliba belgium wuu hari karaa awalis bisna ku jira wuuna soo bixi karaa runtii ya waa group furan runtii كندا وبا غور هاري سدخدا كالي روتي وان سغنا جروب خيغانا وا كان عاو او دنبايا سو غلي 10 ك حبيني مرونتي وا جروب كاي كو جيران يا اسبين يا جيرماني كوستاريكا يا جيرماني دمان جروب كان غبي هان ولا سو بخي كرا ميد كاستو سو بخي كرا رونتي وا عاو عيارايا عياره كما دنبايستا كما دنبايستا هرونتي كوستاريكا يا جيرماني يابان يا اسبين marka waa ina kama dambeys weeyaan caaw bari ayaa ugu dambeysa jimcaha oo la soo gabagabeeyay wareeg groupka sabtida waxa lagu bilaabayaa ciyaaraha Holland iyo lagu bilaabay halka sidoo kale Messi iyo ayaa sabtida ciyaaraya lagu bilaabaya marka ayaanta waa kala turkooda adduunka ilaa waqti raba lagu balamay kood Zimbabwe marayna 17 kaba wala ka soo kala galbanaya qadaro ciya horyaaladiski wal horyaaleenaya xulays soo dhamaanayaayo horyaaladina dib isaga gali doona marka hadda marka la soo laabto waxa dii doonaan hay ee darsana ma horeyalku gaaminaysine ha meelow deen ma yahow shaqaydintaa la xirman city iyo qolyaha kalaba cida sanadkan aan la curo rabto oo inkar shusho ba arsenal baa dhiri rabteen yaa hadalka ma koobka duuga bari ma maskax ka qabsay ugu deen sidee baa zamar kii koobka duuga waa la qaaday sagaal iyo toban ka in horeyalku soo labanayn horto griska iyo yahow gaaminayne hay war arsenal ba hoggaaminaysay waa la yaabi doonaa dad badan way ilowday baan maleeyay nimanka iska wada horeyalka laga fujilayay sanada ka san kanada iyo morocco waa ciyaar weyn ilaa hadda tobara cusub ee wadanka morocco wali shabakii sulaymaan u gaarin oo gool laga dhal runti morocco waxa uu socdaan caabeenka in ay ma taqaana gudbaan oo wareeg xiga ay gaaraan runti ya morocco maxay kali u baahan tahay morocco waxa uu u baahan tahay kaliya dhibic u baahan tahay si uu u soo gudubto wareega 17ka markii uu horeeyay muddo 36 sano kadib ya marka caawa morocco uu soo gudbayaan oo kanada hadii ay hata bareejo ka qaataan wana kanadiyaal gurti zaraa oo runtii wili sugaya dibiciliisu uu warin ka helo koob adduunka maadaama sideed ila iyo hata saddex ciyaaroodba waa la wada garaacay marka ilaa hadda hal dibic uu ka raadinaya mexico maadaama kanada ciyaaraha kan marka caawa morocco morocco khatar waa biljima ay garaacay runtii sidii ciliise ya wasuug dayan barajax ta ku filanta aw kurwaashiye iyo waxa ku dhiban iyo beljimka meesha ciyaar xiisale ayaa ka dhacaysa gurunka ruti kurwaashiye afar bay leedahay maroc afar bay leedahay beljim saddex buu haystaa runtii marka caawa xaaladu ma sahlana oo runtii nimanka beljimiyaaga oo awooda u lahaa runtii sanadii ugu dambeeyay afartii tartan ugu dambeeyay beljimka wuxuu ahaa kii soo gudbay buu ahaa runtii marka redivilisku gool ay ciyaartan u gaaraan waxay ku xaqiiqsan doonaan wareegoodu 16ka waa Belgium gool way u helaa caawa haduu rabo inuu soo gudbo maxay Belgium saddex weysta haduu caaw badiyo 6 buu tagayaa runtii laakiin barajooyini waxay ku xirnaanayaan cilaha kale iyo natiijooyin kale ku xirnaanayaan laakiin caawa wadankan gool ku soo bixi karaa marka way niyi jabsiin sanadkan jiirkii dahabiga ah Belgium waxay leeyeen war waan doownay sidoo kale waxaa caawa hal isku jiray Germany oo isna Costa Rica la ciyaaray waa 10ka habeenima ciyaaraha journalism ku jira Costa Rica runtii waa nimankii 7 gool ka ciyaar la weeyd balse still caawa kadib markay soo garaacay Japan Germany ku garaacan waxa weeyaan sidii lagu tafartay oo kale iyo ku gruuba Ingiriiska iyo Italia ay ka soo baxeen sidaas oo kale bay hadda sameyn karaan runtii wadanka kan ee liraado Costa Rica runtii aw Germany ba ku soo haray Germany waxa weeyaan
حالدي سو مسهلنا ونما كان عاول عيارية جرماني عاوة قول ويكون في لانكرتا ولذا واحدي اسبين وقراء يابان يعني جرمال حتى كمان إن عاوز تحدي بعوض وكقاطة ماشان إنه بنان سويل يعني رسيح لو الله هدوب بضيو وسوق ضيا بالله سمعن لكن حتى هدو جرمال بضي نتجز ويحكو حرانتها لين عقل يكون حرانتها روتي وإن اسبين وقراء يابان مركا جرماني وحويان عيب وصعد عروتي أو لمدة كوبيا دونكي هوري وجرمال كوهري جروب كوهري نتجز ويحكو حرانتها بزيد دي جرمال سديتن سنو مركي قوري سيهد إن جرمال أي كوهران غور هوري كوبيا دونكا جروب كوهران مركا حتى قول عاوي قاران حتى جرمال كمانينا إن يصابي حكراني استيل ويحكو حريهين وين اسبين و لمنك ياباني كريبا محايلي جروبكا وحالك اللي هي سيدا كان أما اللوكو لو قامين إياه إسبين أفر يابان سدح كوستاريكا سدح شرب هالبوها يستارونتي تانا واتا كلي إسبين بخوني سيسوا حويان هوش سوا خبسد كليا حويان برجعتا سو ويكون في لانتهاي أو حتى وصول بحكرة حتى إسبين واني ميل وحسين كتيرونتيو حتى هدي إسبين عاوة وقول دريستحتا يا بحلولة هدي إسبين وعاوة كبدالو قول دره يبان كسو قارتا ووصوبة يا حتى قول دره هدي كسو قارتو سو قارتو يا وي ويكون فلانتا هاي هدي كوستاريكا اي اوود ويسو انجرمل اي قراعان لكن براج استيل بنان كودكو يالا روتي انتا وانتا عاوة عيارتا جرمي عيارة يعني كوستاريكا وعيارتا لودي باي دومر ونماكي قوه ريستي قبر قرصورة كنقطة عيارة كوب ادونكا وستيفاني فريبان عاوة وحلاي هاي وكوبك ادونك روتي هبين إن خفض له ويان مادام رمان قران كنا تقول أركي دونتو قبر قون ميدبا قرصوريسا قبل كلا على وضيان لقونية ميدبا فورتو بشان لقونيسا عاوة ويان يا عادي مهن بال ليه كوبك ادونك روتي وماكي قوه ريستي قو سيدا لسميني وليب كستيفي توبرد أدو سلوي إن دومر كو عيارو لوغو عمام مدار روتي انتا وينتا جروب كسينا أو حالي أي كتيرين وجروب كسيد عو كله مرن بدن كتاعي كسيد جرم الكوكله مرن بدن بكتاعنوتي ساسو كله وهاسي أو السعودية أو مكسيك أي كتيرين أو بولان أو أرجنتين واحد كسر ما تبهاشو إن أي أن أو يلعب في حركة بعد مكسيكو سيدو كله يكون بعد ودك السعودية ود ده الإنسان كسعودي روتي لكن أرجنتين أو بولان أي جروب كسي كسر بحوق ضبيتي تاتا مارتينو توبري مكسيكو سلام مركبة وهو بربعين تكشيا جاي إن شيء كسي لكن سلي مدام ودك أسس ساري ووريج الحدوانك أفرتي أفر سنة ومكي قوري سي مكسيكو أي جروب كوهريان دوزاري أيها لكنك دلي مكسيكو يجو يعني جول رادنية مو جول كده اللي تاسبا كان ترنتي إن جول ديفرنس يكو هران أو بولون أي صوب بعضه نكهم دوزاري ونك سعودي أرتينا كده رنتي كم بعد دلي رنتي عيارتو حكولو ما تي مكسيكانكو أو نية شوي مادام أي جروب كوهرين سعود هو هري لكن وحستلو حي أم غدين ليهن الحمد لله الحمد لله إلى من ما تعلنا بيليه نتي مجد منه وإنيا ومكسيكان وحلقوا إليني وقرب كهرين مت سعودنا إله بوجود الله عي وسجودي وحين أم وخطاء أما بيت هاي إن إله كما تعلني مادام سعود سمت كان بنيجي وقفعنا أفا أي سميان كوب الدنك سميان وحو وحا كوي دي أرزتيني ماسي وحي هاي إلا حالي أولا قبضيني إلا كونكي هراء إلا قبضيني سفي عمي وعياليين ولما هذا سعودي هرمر في عم باكم وغني بنوني وحول كودي حتى تيودي بالرسية وهذا كريستيانو رونالدو لما بخل أو من سنة كلاستيني مشار كنا لو يهينو سعودي قادو ألا سربا خالني سوتاو وتارونتي لكن ميسي حالي ما نبعين جروب كوهارو ما هي اللي بمبلو قبر ميسي وكوين واحد لو قبر تها ميسي أي جروب كوهارية هالشع كله على مرنا حي هالشع مرنا حي معايا لي ميسي ولي قال ما أركن أن جروب كوهار كوهار لا أركن أو ميسي ولي جيبه ويسا كوهاي حول بكمان مهارين جروب ستيج كما مغررتي مارك ميسي افري جروب تيم يو حلبة او سوقت بيجري حالي ميسي حتى لندس كبير راعي توبرها ولو حروش عيارتها وين ميسي آنو رعنا عد كستبي قصتين راعو حتى لندس كبير راعي صوتو حالي مارتا ميسي سيدان مار لو هريريني يا وميسي موقتا حالك لما لا توعلي كرتو مارنا سيدان بار لو هريريني والليو هداد فسعدو كدري يا ليو إلو دسو حلاركي حالي يغو روتي وقتي خروح بدن ودا قادني قروح وقادني روتي ملقا يابا إني باشوك ودا كلمان شلما نحيق وحاها اللي داريتك وحدة بارشلون وحاني دادين ميسي باشو وإن مقدمين كلمان ويهو دا قبدا وإني هالمر إزمار حبيان ويهو دا دانس عياران مركا لبدا نحاق نسوق قبطان ولقا يابا إسكو تيمين نقضا وريق اللي حيتمانك حالي أرجنتين وحكو بيقمين أستراليا فرنسا ونبولا مبوكو بيقمين روتي تها واتا لكن ميسي وحو حالي كرا لقلي ودا كيسي غروو خسار روتي وعانو شاقي ويلش حالي نحدي حرتين يسوي مرضك وما علينا يا ويلش ودك يس أو حالك نحذر حرتي ما كي أضرب بنتك خساري هبينا جرت موتاي كبير كأول جودة جيو وحوري مركان بنتك خسارتي يا ويلش بعد نحذر حرتي حال المصاص عارف
لكن ميسي يسوي كل يسوي كعريسين هاي بينالتي وحلي خساري صوته حلي هنتي ميسي أدب وحماد معايلي ميسي وحقود ديوان قلي ريكور أدب وحمد أقود ديوان قلي مع الدام والغضي عيارتوغي اللبات إيفا كوب كدون كلابا كوب أدون أو كردوان يا و لبا ريكور كوب خساري كوب أدون بنغضي تاني كسر على البقل لحني لحني قايان باها نين كلاو سيدا يكون عدن هنتي مركا باشو ميسي مركا خروي بتاع أو سي يعني ضعيف وطورة باشا يا marka odogu xali record xumba u diwaan gal hunti laakiin ferdinand iyo xuleyka waxay yiraahdeen khald baa beheed meeshii rigoora hal loo dhigo maxay ilay rigoora daciif baa loo dhigay tii suudigana meeshii loo dhigay waa lagu dooday tana waa lagu dooday runtii oo xali xal rivar ma saamo u fiiriya taarash waxay leeyeen ya cadaalad baa ka dhacday meeshii baa shaqo badalay sawtoo ah ma noo hin beeleen wax rigoora laakiin ayartuga golahayashina xataa mid aanu hubin in meeshii rigoora la siin doono waxa uu meeshii waa la sharatamay waxaan kula sharatamay markii var la soo fiiriyay in rigoora loo dhigi doonin madam sharku iga helay lacag igu leeyahay waxaanu ka baqay wariin FIFA iga naxdo madam ciyaartu aan loo ogolayn wax sharad ah sharad si sabab lama ogola iyo khamarba in ya bruniga lagama ogola ciyaartu lagu helay xataa bruniga waa laga saaraa marka ninkan waa kaftamay wuxuu yiri markii rigoorada la dhigay oo yaacni VAR la soo fiirinayay anuma maleen in rigoora ay tahay ma maleen in mar marnaba inta rigoorada lagu maqnaa fiiriskeedii baan Messi sharad yaacni aan la hadlay rigoora oo aan sharad baan kula galay Messi oo 100 ya 100 kuna يا هدي هدي رجار لقول ديكو يعني لما إن الناس تيجي بقى مليني ولاي ما دام الناس هدي رجار ويا لهم ولاي العقب يقول لي ولاي روتي ماركا سنو مدا وكو كفت من روتي تاو وتا لكن حد يقول في عيار فوح الله درت ماك أليستر نكير البرايتون كها حالي كاس بلوغ بحص روتي يا ورس جزي وحن جا وحن وحن وكل أنفع عيبا يا وري أنا ذا عنك وح بكم ترى ودن كان وحي وري أنا صبر ودن كان رقتين ولو غساري يا نيك كان وريك حالي يقول حد يقول في عيار الله درت لكن waxay amisiin falanqayaasha Ingiriiska in Messi uu hakii ugu fiican hal ciyaarta raga waxaan arkay shirar iyo waxaan arkay runtii Ferdinand waxay lahaayeen runtii Messi wuxuu ahaa xalay ninka ugu fiican ciyaartii Bologna iyo Argentina ciyaarayeen cid isagoo kale maanu jirin buu leeyahay runtii waxaan ku aamane Messi shirar iyo Ferdinand wuxuu ku aamane wadankiisa inuu xal dush ku soo qaado yani Messi laakiin haba qasaari gooray xalay bandhigiisu aad buu sareeyay runtii laakiin Messi still wata xal dindahay wada wan ogaayo dadka Soomaali way faanaan ya wuxuu ku faanaan hada tiraadid ya هذا تلاهو وريا ليفربول ريال مدريد سعد على كوبا ما فعلين هو وقف على ميلاك الله يسكن مرته ويقول لنا غانا اما ريال مدريد هاد الدين اللي رادو وريا ليفربول ما فعلين سعد على ليفربول كوبا تشاملو كوبا هاد الدين هذا ويقول لنا غانا ور مخا انا مكوسك عليك رنا غا واسك عليك رنا مخا الين ورا دونك وحال فيريا يا نين جعل ملا ان بلاي لو ديبا ما جعل هذا اسبريد حال الارجنتين وحو كفواداي ان فرنسا لو بيغو دور لو قيسو قال هذا لو قفيري لو قد صوم مريم تقانا استريلو العيارة شكا دوسيا يا وحب تقانا ولن يكي صوبها مريكان مريكان دو صوبها سيئو هاي هاي وريا وني كسا فيلا بوجو هاي هي ها وابكا وروا مركا ساس بالربا ننجع المالها انو كنا شب لغو اديو يا عقب واها ترتيب كل لغو ميس كما الرواد مجد ميس سو امو غضو لغو لغو كسو دا هاكو استري كباديو oo ogaaday in bareeka soo baxay isdeed kuwaas ku sii dhacaya yey oo ugu taasina ku galbado wax farba ya marka kali kuwaad waxay ku fiican tahay ku soo baxdo balaayid ka badalaysa waxaan xalay meesii noqday ninkii ugu daada weynaa tan 1966 oo shan fursad awra shan gambisna ka sameeyay ciyaar world cup tan iyo Diego Maradona oo sidoo ku sameeyay Argentina ciyaartii la ciyaaray Nigeria 90 iyo 40 marka waxa weeyaan meesii imi 60 sano jiray 100 sano marmod marka uu noqday ninkii record ka sameeyay oo yaani hal habeen no sa u bandhig sameeya gambis iyo fursad sameeya marka Maradona si aad ku ciyaar ku sameeyay runtii marka Messi xal uu wacdareeyay warkar waxa ka mid ah kabti karinta ka dhigo kabta iyo karinta bicnuhu hadaan iska soo koobno oo aan warkar jubad ku dhufano miyada suuqa lagu diray wiil yar wariyaa wariyaa maxamed hooyo suuqa tag kabti karinta ka soo dhig kabta iyo karinta ka soo dhig yaani suuqa ilmaan ha moqto wadan yaree meelaha fiirinina bacdlayaasha fiirinina laba isfiirisan fiirinina laba kala kuma shaqulina no soo kabta iyo karinta ka soo dhig ama waxa uu leeyahay wariyaha suuqa tagay jubad ku soo dhufo yani hawsha ma soo kala tuur hore ka imow ilmeen oo idin meelaha virus kaga daayay weeyaan hadaan warka kabta karinta ka dhigno marka Nuno Mendes ayaa laba bilood ciyaar u dhaawac u maqnaaya war nin weyn wey sheegay in wadanka Portugal runtii nin ba ka dhaawac maxalis badan dambeyd dib xubuu ahaa Neymar wani waxa la sheegay wareeg 16 marka inuu seegi doono xataa hadii wadankiisu uu soo gudbeen 16 uu seegayaa laakiin waxa la filayaa dalil uu soo noqon doono wareeg 16 balse Neymar inuu maqnaanayo wani la filayaa marka Messi ninka hada Neymar xaalad kale ayuu wadankiisu ugu tagi karaa oo xun maxay dheel ma dhaafay saas jubta loo gelinaa ciyaaraha sanadka adduunka waa ninka foolku ugu badan ugu gala hal ciyaarood tii la tudidi waa ninka ugu badan foolku ugu badan buu ahaa
عقلي يلقى عيار الرب الله حساب مال الرب الله حساب مال الرب من والكابوا وده كذا سنة كذا سرابع وسجيسة جوكس لقى ما كر عيار توجا برازيلي مدن سيدي مروح حد بسكوب وريجا نسان ولاي أر برازيلي ديل كمان ده خامية ديل أخل لا بقى أنك جرب من الديمة ورد ديل جري لكن ديل نتيجة له باس له حتى كور مارك قول حلو قول سوق باصي عيار تي سي ميلان يو برشلونة يا عيار إيه لكن من الميلان ما نستي بلاي كتوز ده بتاعنا يو رونالدين حسمي وحو سمي برونيغا انت ساليري كتوسا سرع ساعه لو قال برونيغا او كتوسا اسان لو سعلي يقول لك جو برونيغا خاطي عقلي يسم بو برون عقلي يسم بو برونيغا حين باسان يا محل درقي كلي سومر ودا كيست ودا ركتن ودا كان سومري مركا اد وفعنايين نمنك لكن ديل كيسا بدن ميدا كلا فرنس دعوت ايو هاي رونتي وحي كد عريسين قولك حالي جريسمان لقد دي رونتي يا وي كد عوري رونتي إلها المرة لقبدا حتى مرة ومية محاي لح يا رو اي فرنس كو بدن يين بالصواب جريو تونيسيا ايا كود دكسد وانا بحي قد دوريز ونسك عادي تونيس يوبنتوسنا وحا حد دا إلادين ايان لجندو دي باي خيب كد يكران بابلو رونتي بورد كعصوب اما داخل عصوب ايا كوحد حد اللوم اقعابيو مادام حلك ورقي حلك هايي أجنالي والله بيتم سنة كوحدة جونس من حبينا كسوها هي نتفت يقولي هرون لجونا يسح السيرين كدي مركي لقوها لي فريحات أيون فضيحات كم بحث لو كل سنة لو قبطي لابا هريال لقا قادي سيربيا الله أدري إمكو حتى هو لقا بقيا مركا هادا نين كان عصوب حلك اللور دي بي من حبينا معها لكن سي أوغا كوحدة أي هادو حرواي إنو يونتس رك قد عصوب سمايو قد قا عصوب عصوب مغير نغوكرا فقو راح تسو عياري تسيدة دالبيرو كلا تلسيقير وكلا بوفون وكلا شليني وكلا أستغن وخو رواي إنو عياري سيسي وطا لكن يونتس بور كيدا وخايفا نغضو دوري يرونتي ماركا وحان أركي حتى نينكي ساعدي قدن بي وحان أركي تلسيقير و السنادة هيا هدي يونتس أي سوا عدو وان كل لابان ايا تلسيقير وانيك يونتس سوا جوغي تن إيو لابدي كن لابا كتبانكي وانيك سوا جوغي بوها تبسنا عجوز كسو خاتي وانيك udaliye boqol taa tii gool kooxdan 4.3 ciyaar wuxuu yiraahday lay soo waco walaa wani markaa dacjusto madax cusub hadda meesha soo iban doonto waxay noqon doonaan ragii hore ajusta soo matri jirayno hatta ninkan tarisgeeda wali la jeesanta loo xiray maqana markii xadda juventus ka shibo lagu helay serbida loo cilnay halkii la laabtay buu aha tarisgeed taa waa taa markaa ragga lagu soo magacaabay meesha ayuu wariki antoni aha aanto ninkii muxuu ahaay abrahamna roma inuu ka tagaa laga filay baa leeyahay aston villa baa doonay inay qaadato ingiriis ku soo celiso rashford meeshii ka loo cusboonaysiinay ayaan tan waaficnaaday berigor ronaldo jirno ka weyn iska geysi jiray brian waaf ma saddex gool oo kaabo haysta runtii ya berigor saad qaadi jirno waxa rawiil iyo ronaldo inin cun ingiriis aad tahay europe league waxa sahaysta nin wuxuu iska dhiga koob weyn haysta iska dhiga ilmo waa muxuu haysta markaas ronaldo ku doodaysana oo 980 gool meel ugu tirsan ku doodaysana ilmo waa macna waa saad ronaldo isba taqaan adiga ronaldo kor iska dhiga maanta saad qaadaya الملاو كوب حتى وين ما هيستو جاب ويستا مانشستر با لح سنه كدو هدا واخ كوب وين ما نقادين شان سنه كدو كوب ما نقادين كوب هدو قادين واخ يرو كوب ايو قادي مركاسو اما كو عيارت عيار سنه ليه رونالدو سديلا نكو دسنا بو نيكاس ويان برو كو كعينين دتك كان يا وار بولا نفري بوغ نيل يدا كدا وعمايو وريق لحتو بك سيغي دونا عيارت مريكا ما اذا هذه امريكا كلا عياريان مين كان دبيت بيد خطر بدو حتى ولا دوني بس دون فرس بالو بدل دورا بوسكس لكن مين كان بان برون ها داو عسو غاري فرانكاستن بوكي سو هالاي و خيري عياتوغا رودي باشو كو فرحسين رونتي ريس وين بينيد باشو عيار رونتي ستيل كو باشو لو خابسدونا وركو ادين ميلان كو لابانين وا بين بوليه حتى انت نو نبدكدي